کجام قوم ءِ، کجام ملک ءِ شہریں کہ لاہور ءِ پیما ایں، اسلام آباد ءِ پیما ایں، وقتی کہ ملک درا یکے۔ اے ملک ءِ کہ بلوچستان نیم ءِ نیم ءِ تئی ملک ءِ جغرافیائی وجود ءِ۔ چنکدر فیصد چہ آئی وسائل تو بلوچستان ءَ را داتا؟ بلوچی زبان ءَ را تو چے حیثیت داتا؟ بلوچ قوم ءَ را تو چے حیثیت داتا؟ بلوچ قوم چہ پاکستان ءِ جوڑ بوگا و پیسر انگریز ءِ ناپسندیں و ناپسندتریں قوم بوتا، مرچی اے ملک ءِ ناپسندتریں قوم، حاکمانی ناپسندیدہ تریں قوم۔ پرچا؟ پمشا کہ واجکار انگریزانی روحانی اولاد۔ اچھا، ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون۔ فرمان کن کہ اے اللہ ءِ آفت و مصیبت کہ دیما کاینت پرے خاطر تاکہ اللہ اشانا تکلیفاں اے تاما پچاشینی تو اے پدا بر پتر، پدا عدل و انصاف ءِ گورا بیایا، پدا اللہ ءِ رضا و اللہ ءِ طرفا توبہ کنوک ببنت و بر پتر۔ قل سيروا في الأرض، من کہ اگر اے پیم شمارا ذہن نہیں، بروے ہما ملک و قومانی نشانیاں بچارے، گندت بازیں چیزے۔ كيف كان عاقبة الذين من قبل، چہ شما، كيف كان عاقبة الذين من قبل، چہ ہما مردم کہ پیسر گوستگاں، چہ شمئے دور و زمانگاں، آیانی گوں شرک و کفرا، شرک و کفرا کہ زندگی بوتا، كان أكثرهم مشركين، كان أكثرهم مشركين، کہ آیانی گیشتری بہر مشرک بوتگن، گڑا آیانی سرا چے گوستا؟ برو بچارے، فرعونیانی سرا، ایشانی سرا، آیانی سرا۔ فأقم وجهك للدين القيم، او بنی نوع انسان، وتی رخ، وتی جہتا محکم و مضبوطیں دین طرفا بیار۔ مضبوط بوشت۔ اسلام ءَ کہ آہتے گڑا چہ ادا پدا در آیگ ءَ وتی تہا شومی ءِ خیال و فکر ءَ میار۔ وتا محکم بدار، دین قیم، مضبوط و محکمیں دینے کہ دنیا تہا ترا داری و آخرت تہا ترا اجر سبب بی۔ تا کدے نہ بوشت؟ من قبل أن يأتي يوم لا مرد له۔ پیسر چہ ایشی کہ ہنچیں روچے بیئے و دینا بیا و ہر قبول کن، پیسر چہ ایشی کہ روچے ہنچیں بیئے کہ کسے آرا برترینت مکن۔ قیامت ہول و فرصت و وقت و دمان کہ کایاں، آیاں تیلاک دیوک و برترینوک نیست۔ چہ آئی پیسر أقم وجهك للدين القيم۔ چہ ہما روچ کہ یکے کہ وہ ہچ آ روچ برترینگ نہ بی، چہ اللہ طرفا کہ وقتی فیصلہ آ، يومئذ يصدعون، و مردماں ہم تو گندے کہ دراہ یک وڑ نہ با۔ کہ اینگو یکے، آنگو یکے نعمت، یکے زحمت، یکے اللہ غضب، یکے اللہ رحمت، انچو روم روم۔ گڑا اے دنیا ءِ تہا یا کسی کہ کفر کرتا یا کہ اسلام زرتا۔ من كفر فعليه كفره، کسی کہ کفر راہ زرتا و کفری گچین کرتا، کفر ڈبہ ءِ زوروک وتی جواب دیوک وتی، آئی سرائیں گڑے ہبر جواب۔ آئی گردن ءَ لوپیں اے کفر۔ ومن عمل صالحا فلأنفسهم يمهدون۔ و کسے کہ نیکیں و شریں کار کرتا، آ پہ وتا اللہ ءِ نعمتاں تیار کنگا۔ اے تئی نیکیں عمل، او مسلمان، اے تئی بہشت ءَ تیاری کنگا ایں پر تو۔ و پر تو بہشت تیار بوگا ایں۔ تئی عمل ءِ وجہ، تئی قول ءِ وجہ، تئی فعل ءِ وجہ، پر تو جنت تیار بوگا۔ تاکہ اے نوبت بہ بی، ليجزي الذين آمنوا وعملوا الصالحات من فضله، تاکہ اللہ رب العزت اجر و مز بدنت ہما کسانا کہ ایمانش آورتا و نیکیں کارش کرتا، چہ وتی گنجاں۔ تو کہ اے کار کو بزو، یعنی تئی جند ءِ اے عمل نہ انت کہ تو کنے، ہمشی سببا اللہ ءِ فضل انت کہ تئی سرا کیت۔ اللہ ءِ مہربانی تئی سرا کایاں و ہما مہربانی ءِ برکتا اللہ ترا چہ وتی نعمتاں مالا مال و وشنود کن۔ بلے یات بکنت او بنی نوع انسان، انه لا يحب الكافرين، اللہ ہر کافر دوست نہ بی۔ کفر انکارے۔ کفر حقیقت نہ منگی و اللہ چشیں چیزے، چشیں کسے مردم دوستی نیست کہ چیزے کہ اللہ آرا حقیقت کرتا و اے زانتے ہم و نہ منیتے۔ مرچی باندا دنیا اسلام شر زان، شر، شر، شر۔ نزوریتی کفری وڑی۔ اے پہ میں انسان اللہ قبول نبی و اللہ قبول بنت ہما مردم کہ فأقم وجهك للدين القيم۔ محکم و مضبوطیں دین سرا وتی پاداں محکم بدار۔ وتا پہ شل بوگ و پہ کپگ و پہ ترمبزگا میل کہ نوبت کیت۔ گڑا تو زانے کہ اللہ ترا چہ وتی فضلاں چہ اندازہ و چہ پیم وشنود۔